ناروال ءَ سی ٹی ڈی پولیس ءَ چہ مبینہ مقابلہ ءَ دو ڈنگ ہلاک بوتگ ءُ دو تچگ ءَ سوبمند بوتگ۔ ہلاک ملزماں 30 ءَ چہ گیش مقدمہاں لوٹ بوتگ انت۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا چار ڈنگ کھوکر جال ءِ سرا لٹ ءُ پول کنگ ءَ دزگٹ بوتگ انت۔ ویل ءِ ہال ءِ رسگ ءِ سرا سی ٹی ڈی پولیس ءَ ویل جاہ ءَ سر بوتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ برطانیہ ءَ فلسطین ءِ ریاست تسلیم کنگ ءِ فیصلہ ءِ سرا تبادلہ ہیال نہ بوتگ۔ امریکی صدر ءَ گوشتگ کہ اسرائیل ءَ چہ غزہ ءَ خوراک ءِ مراکز ءِ درگت ءَ گپ کن انت۔ اسرائیلی مزن وزیر نیتن یاہو ءَ چہ دو روچ پیسر گپ بوتگ۔ برطانوی مزن وزیر کیئر اسٹارمر ءَ گوستگیں روچ ءَ خبردار کتگ کہ اگاں اسرائیل ءَ غزہ ءِ تہا جنگ بندی نہ داشت ءُ امن ءِ کوشست ءَ سنجیدگی نہ دیست، گڑا برطانیہ سپتمبر ءِ ماہ ءَ فلسطینی ریاست ءِ تسلیم کنگ ءِ باقاعدہ اعلان کنت۔ صدر پولیس تھانہ استا محمد ءِ حد ءُ بند فیض آباد جمالی ءِ نزیک ءَ لوگ واجہ ءَ وتی لوگی ءِ گٹ کند کتگ ءُ کشتگ۔ ویل ءِ ہال ءِ رسگ ءِ سرا پولیس ویل جاہ ءَ سر بوتگ ءُ کوش کنوک دزگیر کنان ءَ لاش ءِ تحویل زرتگ ءُ ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ انسانی اسمگلنگ ءِ ہلاف ءَ میاں استمانی روچ ءِ درگت ءَ ہاسیں کلوہ شنگ کتگ ءُ گوشتگ کہ ہمک سال اے روچ ءَ جرم ءِ گر ءُ دار ءُ مہلوک ءِ سرپدی ءِ واستہ برجم دارگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ جرائم پیشہ مردم بے روزگار مردمانی اسمگلنگ ءِ وسیلہ ءَ استحصال ءِ نشانہ جوڑ کن انت، ہما کہ یک مزنیں جرم انت۔ ایشی ءِ گر ءُ دار کنگ ءِ واستہ بنجاہی حکومت ءَ یک خاصیں ٹاسک فورسے جوڑ کتگ۔ جیکب آباد ءَ جمالی واہ کور ءَ 6 سالہ چک سورج ڈبتگ ءُ بیران بوتگ۔ پولیس ءِ ردا چک ءِ لاش کور ءَ چہ کشگ بوتگ ءُ سول ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ سے ہم جشن آزادی کی جو تھیم ہے وہ معرکہ حق کو نظر میں رکھتے ہوئے کریں گے۔ اس کے ساتھ ساتھ ہماری اکانومی کو بہتر کرنے کے لیے اڑان پاکستان کا جو پروگرام ہے، اس کو بھی ہم نے پروجیکٹ کرنا ہے تاکہ لوگوں کے اندر، اور اللہ تعالیٰ کا شکر ہے پچھلے ایک سوا سال میں ہم ایک صحیح سمت میں جا رہے ہیں اکانومی کے حساب سے، تو ہم لوگوں کو جو ان کی امیدیں ہیں ان کو ری انفورس کریں کہ انشاءاللہ تعالیٰ پاکستان ایشیا کے اندر ایک ایمرجنگ اکانومی ہوگی اور ہم اکانومی کے لحاظ سے اور اس ریجن کے امن و امان کے لحاظ سے بھی ایک نیٹ ریجنل اسٹیبلائزر بنے۔ جیسے میں نے کہا، ہم نے، بلکہ آج شروع ہو گیا یہ کہ اعلان کریں کہ جو گھر، دفاتر، مالز، کمرشل جو بلڈنگز ہیں اور گاڑیاں، ان سب کو سجانے کی ہم ایک کمپٹیشن کرنا چاہتے ہیں۔ اور جو بہترین گھر ہوگا، بہترین مال سجایا جائے گا، بہترین دکان ہوگی، بہترین گاڑی ہوگی، بہترین سرکاری عمارت ہوگی، ان کو ریکگنائز کریں گے، ان کو انعامات بھی دیں گے۔ کراچی ءَ مراد علی شاہ ءَ نیوز کانفرنس کنان ءَ گوشتگ کہ اے رندا جشن آزادی سرجمیں وڑا برجم دارگ بیت ءُ ایشی ءِ تھیم معرکہ حق بیت۔ افواج پاکستان ءَ دشمن ءِ جارحیت ءِ منہ توڑ جواب داتگ۔ اے سال ءَ 14 اگست نہ ایوک ءَ یک روچے واستہ محدود بیت، یکم ءَ چہ 14 اگست داں ایونٹس ءِ سیزن بوگ لوٹیت۔ I am ایف ءَ ورلڈ اکنامک آؤٹ لک ءِ اپڈیٹ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا پاکستان ءِ معاشی ترقی رفتار حکومت ءِ تخمینہ ءَ چہ کم بوگ ءِ گمان انت۔ حکومت ءَ روکیں مالی سال ءِ معاشی شرح نمو ءِ حد 4.2 درسد مقرر کتگ۔ پاکستان ءِ معاشی شرح نمو عالمی معاشی ترقی ءِ رفتار ءَ چہ گہتر بوگ ءِ گمان۔ نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءِ ردا مزن وزیر شہباز شریف ءِ کڈنی ءِ سرا این ڈی ایم اے ءَ فلسطین ءِ واستہ 100 ٹن ہوار کمکی سامان دو کارگو گرابانی وسیلہ ءَ دیم دئیگ بیت۔ جرانک ءِ ردا نائب مزن وزیر اسحاق ڈار ءُ این ڈی ایم اے ءِ ٹیم اسلام آباد ءَ چہ امدادی پیکج ءِ ترسیل نگرانی کن انت۔ ایشی ءَ پد اردن ءُ مصر ءَ پاکستانی سفیر امداد ءِ موثر ترسیل ءَ یقینی جوڑ کن انت۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل عاصم منیر ءَ نیشنل ورکشاپ بلوچستان ءِ 16می سیشن ءِ شرکا چہ گند ءُ نند کتگ۔ فیلڈ مارشل عاصم منیر ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ دہشت گرد عناصر ءِ مذمت کنان ءَ گوشتگ کہ بھارت ءِ معرکہ حق ءَ پروش رستگ، بھارت ناشرکاری گروپانی وسیلہ ہائیبرڈ جنگ ءَ دیمروی دئیگ ءَ انت۔ فیلڈ مارشل ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ مہلوک ءَ نشانگ جوڑ کنگ ءِ بے سوبی کوشش قرار داتگ۔ بلوچستان ءِ ضلع مستونگ ءَ غیرت ءِ نام ءِ سرا یک جوڑہ ءِ کوش کنگ بوتگ۔ لیویز ءِ ردا بے نظیر ءُ آئی ءِ لوگ واجہ محمد شعیب بے نظیر ءِ براتاں تیرگواری کنان ءَ کشتگ انت۔ ویل نوشکی کراس لکپاس ءِ نزیک ءَ پیش اتکگ، ہمودا کہ دوئیں کوئٹہ ءَ یک دعوت ءِ بہانہ ءَ توار کنگ بوتگ انت۔ بے نظیر 5 ماہ چک ءِ سرا لاپ پر بوتگ ءُ آئی ءَ دو کسانیں چک ہم ہست ات۔ آئی ءِ سیر ءَ 7 سال پیسر پسند ءَ بوتگ۔ بلوچستان لیویز فورس ءِ افسران ءُ اہلکاراں چہ سرکٹ ہاؤس ءَ برجم داشتگیں پروگرام لیویز ءَ پولیس ءَ زبردستی ضم کنگ ءِ مخالفت کتگ۔ افسراں گوشتگ کہ لیویز یک بااعتماد مقامی فورس انت کہ ہما 90 درسد اضلاعاں سیکیورٹی ءِ فرائض انجام دئیگ ءَ انت ءُ انضمام عمل ایوک ءَ آئین ءُ قانون ءِ ہلاف ءَ بلکہ امن ءُ ایمنی ءِ واستہ ہم خطرناک انت۔ امریکہ ءُ اقوام متحدہ ءِ ہاسیں تر ءُ تاب ءَ سرجم کنگ ءِ پد نائب مزن وزیر اسحاق ڈار اسلام آباد ءَ واتر رستگ۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءِ جان سلامتی ءِ کونسل فلسطین ءَ گوں ہوار مسئلہ کشمیر ءِ سرا ہم گپ کتگ۔ امیت انت کہ دگہ ملک ہم فلسطین ءَ ریاست تسلیم کناں۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءَ مبینہ پولیس مقابلہ بوتگ، یک ملزمے ٹپی ءِ جاوراں دزگیر کنگ بوتگ۔ ملزم ءِ پجار دوست علی دشتی ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءَ دزگیر ملزم ءِ قبضہ ءَ چہ سلاہ ہم برآمد کتگ۔ پولیس ءَ اے ہم گوشتگ کہ فرار ملزماں دزگیر ءِ واستہ چھاپہ جنگ بوگ ءَ انت۔